هي كل ماشي هاي هي. ما تشتي ايو القصيدة يا أخي هذاك سكان. بسم الله. اللهم صل عليك يا رسول الله وعلى آله. اللهم صل وسلم عليه. يوم قال لي أبي وأم الحنون قالت ارجع، قلت أم الحنون لا بقى لي بقية. بقية. لو تمزق عظامي والجسد لو تقطع والكبد والرئة في رصاص مشتوية. مشتوية. ما تراجعت خطوة لو ضربني بمدفع. ما تراجعت خطوة لو ضربني بمدفع، وان تراجعت جعل لي 1004 شظية. شظية. قالت أم العيال الطفل عاده بيرضع، قلت أم العيال، قلت قالت أم العيال الطفل عاده بيرضع، قلت ربي تكفى الرزق هذا وذيه، لا تقدم أبو المختار ما عاد يرجع، من خشوم البنادق ضربة حيدرية. حيدرية، صح الله لسانه. من خشوم البنادق ضربة حيدرية. قالت أمي توكل بس يبني توقع، قلت جيب القلم أكتب لكم ذا الوصية. من يحبب حياته عاش دائم مضيع، لا مره تنفعه أول دول للبنية. الوداع الوداع عمن لقى يوم يجمع يوم كلا أمام الله ينسى خويه. خويه. سلامك. صح الله لسانه.